بلے جان محمد، تو وتا وت بچار، تو یک دن تے بی ڈی ممبری نیارتا کہ بل کالج ءَ ما کوشش کتا تی بل کالج ءَ میں بنائینے۔ کہ سینیٹر بیتے، پیپلز پارٹی ءِ مربوم محنت ءَ۔ انی ما 300 مردم کوریا ءَ راہ دیگا آں کہ ما کوشش کنگا آں کہ ما تمپا و مندا ما وتی وقت ءَ یک ڈسٹرکٹے بکنیں۔ دلیل رند صاحب، واجہ میر ناصر علی صاحب، منی والد صاحب معتبر علی محمد صاحب، مئے دوستانی سربراہ ہما بیتگاں، بلے چونکہ آ کہ دنیا ءَ شتگاں، نی آہانی جاگہ ما اتکگیں۔ ما بایدیں وتی قوم ءَ بزیریں، وتی قوم ءَ یکجاہ بکنیں، وتی فیملی ءَ یکجاہ بکنیں، رند فیملی ءَ یکجاہ بکنیں اور مند دشت ءَ یکجاہ بکنیں کہ ہما کار کہ واجہ میر محمد علی ءَ پرے واجہانی واسطہ کتا، ہما کار کہ واجہ ناصر علی ءَ کتا، انشاءاللہ اے مردم ہما امید ءَ چہ منا بداراں۔ انشاءاللہ من کوشش کناں ہما امیدے کہ واجہ میر محمد علی ءَ اشان داتا، ہمراہ داری کتا، واجہ ناصر علی ءَ کتا یا منی والد صاحب ءَ یا میر حاجی علی اکبر ءَ، اور انشاءاللہ تعالی دشت نگور مردم، مند مردم مایوس نہ بنت چہ منا۔ ما اشان ہمراہ داری کناں، اے یلا نیاں اے مردم۔ اے اشانی دست ءَ ما مضبوط کناں اور اشان طاقتوار کناں دشت توکا، مند توکا، اور اشان ہر ڈولیں کاری بھی منی ٹیلیفون 24 گھنٹہ پچے۔ منی دروازہ 24 گھنٹہ پہ دشت مند مردمانی واسطہ پچیں۔ ما انشاءاللہ گوں شمارا گونا گوں اور شما گونا ہمکاری کناں۔ دومی ایش کہ مند ءِ اسکیمانی کار ءِ بارہ ءَ من ترا گوشاں کہ من چی اسکیم داتا، چیز نہ داتا، تاکہ مرچی میڈیا ءِ دیما کہ من میڈیا ءِ ہم شکریہ ادا کناں۔ میڈیا مرچی ہمدے میڈیا ءِ دیما من شما درستاں واضح کنگ لوٹاں، آ بزاناں کہ من چی کتا اے ششیں ماہ توکا۔ ما اوجا مند ءَ 50 کروڑ روپیہ روڈ داتا، گوک ٹو لبلان ءَ یک روڈے من داتا، سورو ٹو ڈل سرائے من یک روڈے داتا، سورو ٹو بلو، بلو ٹو تلم، تلم ٹو براوگی ریک یک روڈے من داتا، اور 15 کروڑ روپیہ ءَ من یک اسپتالے داتا مندا، اور اسکول داتا، اور اسٹریٹ لائٹ داتا، پائپ بریگیڈ ءَ من داتا، دو پائپ بریگیڈ داتا، چار ایمبولینس گاڑی داتا، اے مند ءِ کار بیتگاں۔ اور انشاءاللہ تعالی اے پیز روپیہ اور چی کہ دشت ءِ کاراں، دشت ءِ مردماں ما گوشگ لوٹاں، وتی اسکیماں بنائیناں اور دشت ءَ انشاءاللہ اے سال اسکیماں ما دشت ءَ وتی دیاں کہ دشت مردم اے چیزاں مہ سمجھاں کہ اے سال ءَ حساب ءَ مندا داتگاں اور مارا ہچ نہ داتا۔ انشاءاللہ دشت نظرانداز نہ بی۔ اے سال اسکیماں ما وتی ٹوٹل دشت ءَ دیاں شمارا۔ اور شمئے ہرچے کہ اسکیم باں، انشاءاللہ علاقہ وائز دشت مردم دوستاں چہ مشورہ کناں، آ بننداں، کمیٹی بنائیناں، ہما کمیٹی تھرو آ دوستاں واجہ صغیر ہیں، واجہ حمل صاحب ہیں، واجہ آصف ہیں، واجہ چوہدری ہیں، اودا کوڈانا محمد ہیں، مسعود ہیں، اشان دوستاں یکجا کناں، انشاءاللہ وتی اسکیماں چیزاں، وتی ما شمارا محمود صاحب ہیں، ما شمارا واجہ دلجان ہیں، انشاءاللہ کہ ما شمارا اودا بچیا کاشاپا واجہ الیاس ہیں، پارٹیاں واجہ لطیف ہیں، واجہ اسلم ہیں، اور ہرچی کہ با انشاءاللہ ما شمارا دوستاں اعتماد زیراں کہ شمئے اسکیماں انشاءاللہ شما رندا ہر صورتا دشتگاں شمئے مان کناں گوں۔ اور کمی پیشی بیتے انشاءاللہ اور کار شمئے باں۔ شما مایوس مبے انشاءاللہ۔ ہما وقتاں کہ واجہ مئے پیرین شما ہمراہ بیتگاں، ما ہم شما چوکیں، ما ہم شما کستریں، ما ہم شما ہمراہ داری کنیں، شما ہمراہ بیں گوں، شمارا دیمروی کنیں، شمارا مشکلے کپے، شمارا تکلیفے بی، ما انشاءاللہ گوں شمارا گوناں گوں دشت مردمانی واسطہ۔ اور دومی، ما اے چیزا لوٹاں کہ ما رند فیملی ءَ دوبارہ مضبوط بکناں۔ رند فیملی کہ مضبوط بی، ما شما درو مضبوط بیں۔ پیسرا میر صاحب بیتا، پیسرا انچو کینڈیڈیٹ نہ بیتگاں۔ پیسرا واجہ میر محمد علی بیتا، کہدہ اکرم بیتا، ہنی ہر یکے پاد کہ اشی ما کینڈیڈیٹ یاں، ہر یکے پاد کہ اشی ما امیدوار یاں۔ بلے انشاءاللہ تعالی مرچیگیں مرچی ما گندیں، ما شما اے ڈولا کہ مضبوط بیں، دگہ کینڈیڈیٹ دیما نیاں، آتک نہ کناں انشاءاللہ تعالی۔ اور انشاءاللہ تعالی ما شمارا دشت توکا ما کار کناں، ما کار پیش داراں کناں انشاءاللہ۔ ما کاراں شمارا نوکری دیاں۔ ہنی ما 300 مردم کوریا ءَ راہ دیگا آں۔ آ بھی گوادر، پسنی، اورماڑہ، جیونی اور گڈانی ءِ مردماں، 300 مردم کوریا ءَ راہ دیگا آں۔ اشانی ہر ماہ 1600 ڈالر امریکی شن تنخواہ ایں۔ آ ہم راہ دیگا آں۔ اور یہ سال کہ کہتے نوکیں سال، مش توکا 1500 مردم دگہ راہ دیگا آں کوریا ءَ۔ آہاں ما دشت ءِ مند ءِ مردماں، تمپ ءِ مردماں، تربت ءِ مردماں، اشاں علاقہ تھرو آؤٹ ما دگہ 1500 مردم فشریز ءِ و زراعت مردم ہم، اے ڈنی مردم کوریا ءَ راہ دیگا آں۔ اے ہم شمارا من خوشخبری دیاں کہ انشاءاللہ جلد اے کار ہم شما نوجوان ڈنی مردمان رواں ادا چاہے جنین باں شر، چاہے مردین باں شر، تقریباً ماہے 5 لاکھ روپیہ تنخواہ اشانی بی۔ اودا اشان رہائش چیز درو فری ایں۔ کوریا گورنمنٹ آہاں داریت۔ اور اے چیزا انشاءاللہ ما جلد از جلد کوششا لگتگاں۔ شما انچو سال ایں کہ ادا ایم پی اے بیتا، نمائندہ بیتا، شما دیتا یک مردمے اشاں ڈنی مردم رہتا، یک مردمے اشاں ڈنا برتا، شما دیم بیتا، شما وقت دیریگیں، بلے یک مردمے اشاں ڈنا رہناتا نوکریا۔ ہاں، مسقط گورنمنٹ آتکا، ہاں، وت بھرتی کتا، یک بحرین مردم آتکا، اشاں وت بھرتی کتا، گورنمنٹ طرفا نشتا۔ یہ اولی چکریں گورنمنٹ آف بلوچستان لوٹگیں مردماں ڈنا من روزگار بدیاں، راہ بدیاں، روزگار بکناں۔ گورنمنٹ بلوچستان پالیسی ایں یہ۔ وزیر اعلیٰ پالیسی ایں کہ بھئی ما ڈنا مردماں نوکری واسطہ، روزگار واسطہ راہ بدیاں۔ اور انشاءاللہ ما راہ دیں۔ ہنی 30,000 مردم دگہ تھرو آؤٹ تھرو بلوچستان ءَ لیبر ڈپارٹمنٹ راہ دئیگیں۔ آئی توکا تقریباً 50 مردم من راہ داتا۔ دشت ءُ مند مردم، 50 مردم نام من داتا۔ یہ قطر ءَ، سعودیہ اور تئی جرمنی ءَ، رومانیہ ءَ، اشاں ما نام داتگاں۔ انشاءاللہ یہ مردم ہم رونتے ڈنی ملکاں پر روزگار واسطہ۔ انشاءاللہ شما دلجم بے کہ شمئے کار باں، شمارا نوکری ہم درسی، منی محکمہ نوکری کایاں، دگہ محکمہ نوکری کایاں۔ انشاءاللہ ما شما علاقہ دشت مند مردماں نوکری دیائیناں، نوکری داتا اور چیزے نوکری دننگتا ما آتکگاں، تقریباً 25، 30 نوکری دننگتا ما داشتا۔ ایجوکیشن بہ بی، ہیلتھ بہ بی، ایکسائز بہ بی، دننگتا ما شانی نوکری داتا، ما یہ مردماں نوکری دیاتگا و داتگا ہنی نوکری شان رسگیں یہ علاقہ توکا۔ اور دیمترا ما کوشش کناں گیشتر چہ گیشتر نوکری بیاراں، مہلوکا روزگار بدیاں۔ روزگار کہ رسیت، انشاءاللہ تعالی کہ مردم وت دگہ ضرورت نہ بی۔ ہنی غریبیں مردمے اگر آئی اولی روزگار ایں، لاپ ایں، لاپ کہ در نہ آ دزی کاں، دگہ غلطیں کاراں رو، منشیات آماچ بی، دگہ غلطیں کاری، آئی کہ نوکری رسیت، دو وقت نگن رسیت، آئی ضرورت نہ بی کہ غلط کار بکاں۔ اور ما کوشش کناں کہ ما البتہ کوشش کناں کہ شاں نوکری، گیش از گیش نوکری شاں ما بدیائیناں، شاں روزگار بدیاں۔ اور منی مال کوشش اش ایں کہ ما کوشش کنگ آیاں کہ ما تمپا و مندا ما وتی وقتا یک ڈسٹرکٹے بکنیں۔ آئی ما انشاءاللہ ڈسٹرکٹ بی، اودا ڈسٹرکٹ توکا 5000 نوکری کئے دگے۔ اور ما کوشش کنیں کہ ہمے وقتا مئے گورنمنٹ ءَ ما تمپا مندا یا ڈسٹرکٹے بکنیں اور ما وتی منا اصغر صاحب ءَ ما وتی کوششا کنگا ایں۔ انشاءاللہ ما امید کنیں وتی ربا اللہ ءَ انشاءاللہ ما شے وتی وقتا ڈسٹرکٹے الگ کنیں تمپا و مندا۔ باقی دشت مردم ہرچی کہ مارا مندا ہور بیتگوں، تمپا ہور بیتگوں، ما ڈسٹرکٹ بنائیں، آ ما ویلکم کنیں زیریں گوں۔ اگر اشی دشت مردم شوجہ ما ہور نہ بیں گوں، ما تربتا بیں الگ یا دشتا الگ دی ڈسٹرکٹے کنیں، آ ہم مئے برات و عزیزاں، آ ہم ما نظرانداز نہ کنیں، ما آہانی واسطہ ہم کوشش کنیں گوں۔ اگر آ گوشی نہ، ما مندا ہور بیں گوں، ہرچی مندا کہ مندا ہور بیں گوں، ہرچی کہ تربتا ہور بیں گوں، تربتا ہور بیں گوں، مارا اعتراض نیست، بلے ہما مردمانی وتی اختیار ایں۔ آ گوشاں کہ ما ہور بیں گوں، باقاعدہ ادا ڈی سی ءَ لیٹر بدیاں، ادا بیایاں گوں مارا، باقاعدہ ما ڈسٹرکٹ ءَ وتی علاقہ گاں ہور کنیں گوں دشت مردماں۔ اور دومی یک گپے، چیزے روچا پیسر واجہ جان محمد بلیدی ءَ جتگا گوشتے کہ حاجی برکت سیاست دانے نہ ایں۔ اگر ووٹ بیتیں، حاجی برکت زندگی ءَ نہ اتیں۔ اڑے من چون سیاست دانے نہ، من دا پد پیرکا من سیاست دانے بیتگاں۔ اول سرا 85 ءَ منی پت چیئرمین بیتا یونین کونسل ءِ علاقہ ءِ توکا۔ 92 ءَ من وت چیئرمین بیتگاں، واحد صاحب دا ڈسٹرکٹ کونسل چیئرمین بیتا۔ 98 ءَ من ڈسٹرکٹ کونسل چیئرمین بیتگاں اور من پدا زکات چیئرمین بیتگاں 5 سال ءَ۔ بلے جان محمد، تو وتا وت بچار، تو یک دن تہ بیڑی ممبری ءَ نیارتا۔ تو اگر مرچی آتکگے، اگر مرچی تو آتکگے پہ ظہور بدولتا، اسلم بلیدی بدولتا، اسلم بلیدی یا ترا ایم پی کو، ترا آورت اے جاگہ رسین۔ ترا مرچی اگر چار ووٹ رستا، اے پیپلز پارٹی طرفا رستگاں۔ اے انی ترا اگر ووٹ رستا، مسئلہ ایش کہ سینیٹر بیتگے، اے پیپلز پارٹی مربوم محنتے، تو وتی توکا ہچ نے ترا۔ تو چکرے کہ مارا بہتام جنے کہ چوشے آئے، نہ۔ تو وتی گریبانا بچار، دومی گریبانا بچار۔ ہما جواب دے ترا ہما جواب رسی۔ ٹھیک ہے نا؟ اور دومی ایشیں کہ ما واجہاں شمئے شکر گزاراں، مندے و دشتے اور شما علاقہ روئے، انشاءاللہ کار بکنے، وتی پارٹی واسطہ کار بکنے اور پارٹی وتی مضبوط بکنے اور پارٹی مضبوط بی، ما شما درو مضبوط بی۔ انشاءاللہ ما کوشش کناں شہباز شریف ءَ وزیر اعظم ءَ ادا کاراں تربتا، من وتی کوشش ءَ پورے نہ کناں کہ وزیر اعظم بیا ادا، شمئے ہرچی کہ مسئلہ مسائل ہستے، مندے، دشتے، تربتے، ما انشاءاللہ شہباز شریف ءَ ریکویسٹ کناں، ہمے روڈ ءَ شمئے ہستاں، مثلاً مند دشتے، اور مند، تربت مند روڈ ہے، دشت ء تربت روڈ ہے۔ انشاءاللہ وزیر اعظم ما دعوت دیں، وتی طرفا کئیت، انشاءاللہ ما آئیا پنڈے گریں، چیزے گریں، ما انشاءاللہ شمئے روڈاں چہ اسکیماں چہ وزیر اعظم ما انشاءاللہ کوشش کناں کرائیناں۔ دومی شمئے کترینز والا روڈ ہے، ما کوشش کناں کترینز والا روڈا شمئے جلد از جلد پچ بکنائیناں۔ مندا تا کترینزا دشتا کپ کپارا شما آسانی گونا بروئے، اتکو بکنے، شت اتکنے بکنے۔ ما اشی ہم کوشش کناں کہ تاکہ اے روڈانی پچ ببی۔ اور دومی ما وتی کوششا لگتگاں کپ کپار بارڈر ہیں، مند سوراپ بارڈر ہیں، ما وتی وسایاں، انشاءاللہ من وس کہ بی، ما اے دوئیں بارڈراں پچ کناں تاکہ شما واسطہ یک آسانی بی، ما وتی کوششا کنگایاں۔ انشاءاللہ شما اشیا دلا مسوچے کہ حاجی بگتا یک گپے جتا، ویل کتا، ما ویل کن نیاں۔ ما آیا یک منزلے رسیناں، انشاءاللہ آیا وتی دورا انشاءاللہ تعالی ما کوشش کناں کہ اے بارڈراں دوئیناں پچ بکنائیناں، مہلوک بسر روزگار بی۔ انشاءاللہ میں چوت کنائیناں۔ باقی دوستاں چہ پیسر نی شما ادا اتکے منی حلقہ، منی کرا، منا اے عزت شرف داتا۔ من شمئے کلیں واجہانی شکر گزاراں اور شمئے منتا گراں، شمئے شکریہ گراں، شمئے احسان منداں اور شمئے باز مہربانی کہ اے عزت، اے احترام شما منا داتا اور شمئے احترام قابل ہے واجہاں چہ من طرفا۔ اور من شمئے شکریہ ادا کناں اور شمئے احسان منداں۔ من انشاءاللہ شمئے احساناں زندگی در نیاں اور ہر ڈولیں کارے بی من برکت ما حاضراں پہ شما واسطہ۔ بل کالج ء وجہ تئی مسئلہ اش انت کہ بل کالج ء ما کوشش کتا تئی بل کالج ء بہ بنائینے۔ بل کالج انشاءاللہ جلد جلد ما کار شروع کنائیں، نوکیں سال ء انشاءاللہ تئی بل کالج شروع بی کار۔